بسم الله الرحمن الرحيم। शुरू अल्लाह के नाम से जो बड़ा मेहरबान निहायत रहम वाला है। जन्ब ॾिठो जानिब जो जलवो फिरत तनिया पारी हू दिल पर साईं ते करम थियो आ हिन जमायत ते करम थियो आ दोस्त ॾिनी दिलदारी हू। वरी जो सुभान अल्लाह सुभान अल्लाह। मुंहिंजे महबूब जो शान ॿुधण चाहीं त अल्लाह जो हबीब पंहिंजो शान पाण बयान करे रहियो आहे। अल्हम्दुलिल्लाह अल-अज़ीज़ अल-गफ़्फ़ार वल-जलील अल-जब्बार वल-करीम अस-सत्तार वस्सलातु वस्सलामु अला नबीना मुहम्मदिन नबील मुख्तार साहिब ताज वल मेराज सलवातुल्लाहि वसलामुन अलैहि व अला आलिहि व अस्हाबिहिल मुहाजिरीन वल अंसार। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बाद, फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। असा अन यबअसक रब्बुक मक़ामन महमूदा। सदक़ल्लाहु मौलानल अलीयुल अज़ीम। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। ज़ौक़ सां शौक़ सां स्टेज खां वठी आख़िर ताईं का ज़बान ख़ामोश न रहे, मोहब्बत सां दुरूद शरीफ पढ़ो। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना हबीबिना व तबीबिना नूर कुलूबिना व कुर्रत अयुनिना हबीबिना व तबीबिना व सुरूर सुदूरिना व जिला अहज़ानिना सय्यिदिना मुहम्मदिन व अला आलिहि व अस्हाबिहि व अज़वाजिहि व औलादिहि व इतरतिहि व उलमाए मिल्लतिहि अजमईन। मुंहिंजा प्यारा दोस्तो, बुज़ुर्गो ऐं भाइरो, मां सदबार मुबारकबाद पेश कयां थो डॉक्टर महबूब संदसि जे साथियुनि ऐं तहरीक अंसार मुस्लिमीन जे कारकुनान नौजवानान खे, जन भरपूर कोशिश करे अहिड़ी सुहिणी महफ़िल सजाई आहे। अल्लाह खां दुआ आहे त रब शाल इन्हनि दोस्तनि जे रिज़्क रोज़ी में बरकतूं नाज़िल फरमाए। अल्लाह अहिड़ी महफ़िल सजाइण वारनि जे रिज़्क में कुशादगियूं नाज़िल फरमाए। दुनिया आख़िरत जी परेशानियुनि खां पंहिंजे हिफ़्ज़ अमान में फरमाए। असां जेकी हिन मजलिस में शरीक थिया आहियूं, रब शाल असांजो अचण पंहिंजी बारगाह अक़दस में क़बूल ऐं मंज़ूर फरमाए। प्यारा दोस्तो, ॿी ॻाल्हि त अॼोकी हिन महफ़िल जा ख़ुसूसी ख़िताब करण वारा मुंहिंजे अखियुनि जा ठार, हीअं जा हार, सय्यदी व सनदी व मौलाई قبلا محبوب مرشد دلبر سائين هيا. سائين جن جي طبيعت جي ناسازگي جي ڪري پاڻ تشريف فرما نه ٿي سگهيا. هن فقير کي توهان جي خدمت ۾ موڪليو اٿن. انشاء الله جي سائين جن جي صحت سلامت رهي، زندگي آهي ته ههڙا ميلا سدائين ٿيندا رهندا. بس انشاء الله محبوب مديني واري جي محبت جون ڳالهيون ٿينديون، مديني واري سائين جي عشق جون ڳالهيون ٿينديون، عاشقن جا سينا ٺري پوندا. پيارا دوستو، جلسي جو عنوان آهي عشق رسول صلي الله عليه وسلم، لڄپال نبي جي محبت، حسنين جي ناني جي محبت، مصطفيٰ ڪريم جي محبت عاشقن جي لا دنيا آخرت جو سرمايو آهي. مديني واري جي محبت هن دنيا ۾ ته عاشقن جو سرمايو آ، پر محشر جي ميدان ۾ به مديني واري جي محبت باعث نجات آهي. جي محبوب مديني واري جي حب هوندي، مديني واري سان عشق هوندو، مديني واري سان دل جي تار ڳنڍيل هوندي، مديني واري سان جي عشق سمايل هوندو، محبوب جي محبت سيني ۾ رکيل هوندي، خدا جي عزت جو قسم آ، دنيا جون پريشانيون ته ڇا، پر محشر جي ميدان ۾ به ملائڪ رستو کوليندا، جي مصطفيٰ جو عاشق آ ته تنهنجي لاء جنت جا رستا کليل آهن. وري جو سبحان الله، سبحان الله. صحابي آ، لڄپال نبي جو غلام آ، بخاري شريف جي حديث آ ته صحابي محبوبن جي دربار ۾ ويٺو هو ۽ اکين مان لڙڪ لاري رهيو هو، روئي رهيو هو. مديني واري سائين جي دربار ۾ روئي رهيو هو. پاڻ فرمائن ٿا، اي صحابي، هي منهنجو آستانو، منهنجي دربار، منهنجو هي مدينو شريف روندڙن کي کلائڻ جو شهر آهي. هتي جيڪو روئندو ايندو آ، سو کلندو کلندو واپس ويندو آ. پوء ته ان حيات طيبه ۾ هن وقت به جيڪڏهن نه ڪو مديني شريف ۾ وڃي، ڪو روئندو ويندو ته کلندو کلندو پوء واپس ايندو آ. ڊاڪٽر اها ڳالهه آ ڪي نه؟ جن مدينو ڏٺو آ انهن کان پڇا ڪيو، جن مديني شريف جي زيارت ڪئي آ، جن مديني شريف ۾ وڃي محبوبن جي آستاني جي زيارت ڪئي آ، انهن کان پڇا ڪيو ته محبوب جي محبت، مديني واري سائين جي شفقت مديني شريف ۾ اڄ به جاري ۽ ساري آهي. او حافظ عبدالغني نعت پئي پڙهي منهنجي مرشدن ڪريمن جي ته ڏاڍا قرب ڏنئي قربائتا، ڏاڍا قرب ڏنئي قربائتا، جيڪي آيا اتي آسائتا، پرين تنهنجي پاڙي ۾، ڍولا تنهنجي پاڙي ۾، واهه ديس تنهنجو دل وارو، واهه ديس تنهنجو دل وارو، واهه ديس تنهنجو دل وارو، او تنهنجو شان آهي ڏاڍو پيارو، پرين تنهنجي پاڙي ۾، پرين تنهنجي پاڙي ۾. سبحان الله، سبحان الله. جي مديني واري سائين جي محبت آهي، اکيون کولي ويهه، اڄ به جي مديني پاڪ ۾ ويندي منهنجي محبوب جي محبت ملي ويندئي. او صحابي اکين مان لڙڪ پيو لاڙي، روئي پيو. حبيبن فرمايس، منهنجي دربار ۾ جيڪو روئندو ايندو آ، جيڪو اکين مان پاڻي وهائيندو ايندو آ، سو ويندو آ ته کلندو کلندو ويندو آ. او. منهنجا صحابي تون ڇو ٿو روئين؟ عرض ٿو ڪري يا رسول الله، او منهنجا محبوب، او منهنجا حبيب، روئان ٿو ته جڏهن مان مديني شريف ۾ ايندو آهيان، جڏهن تنهنجي دربار ۾ ايندو آهيان ته ايندا آهيون تنهنجو چهرو ڏسندا آهيون، او حبيب تنهنجي مسجد نبوي ۾ اچي تنهنجي جمال جي، تنهنجي ڪمال جي ڳالهيون ڪري دل ٺاريندا آهيون، او منهنجا محبوب هاڻي روئان ٿو ته محشر جي ميدان ۾ تو حبيب کي الله تعالي عزت وارو بڻائيندو، عظمت وارو بڻائيندو، شان وارو بڻائيندو، او حبيب تون نبين ۾ نروار هوندين، تون رسولن ۾ رسولن جو سالار هوندين، او محبوب هاڻي روئان ٿو، الائي محشر ۾ منهنجي ياد ايندئي الائي نه. سبحان الله. او عاشقن کي، مديني واري جي محبت رکڻ وارن کي جهنم جو فڪر ناهي، جهنم جو ڊپ ناهي، جنت جي خوشي ناهي، انهن جي دل ۾ محبت آ، اهي چاهين ٿا جي محشر ۾ هجون ته به مديني واري تاجدار جو ديدار هجي. سبحان الله عاشق اهو ناهي جيڪو جهنم جي ڊپ کان مديني واري سائين سان محبت رکي يا جنت جي آسري سان محبوب سان محبت رکي. اڙي جنت ته مديني واري جي غلامن جي لاء ئي بڻائي وئي آ، جهنم جي ان کي ڪا پرواهه ناهي جنهن جي دل ۾ منهنجي محبوب مصطفيٰ جي محبت سمايل آ. نه دنيا سي نه دولت سي نه گهر آباد ڪرني سي سڪون قلب ملتا هي مديني والي ڪو ياد ڪرني سي. سبحان الله. يا رسول الله روئان ٿو، او منهنجا حبيب هاڻي روئان ٿو ته حشر ۾ تنهنجو پاڙو ملندو الائي نه، تنهنجي صورت ڏسڻ کان ملندي الائي نه. حبيبن کان اهو سوال جو ڪيائين، منهنجا محبوب ڪنڌ جهڪائي ويهي رٿا، خاموش ٿي ويهي رٿا، دير نه گذري آ جبريل امين لهي آيو آ. سبحان الله. جبريل آيو، حبيبن کي عرض ڪيائين، يا رسول الله پنهنجي غلام کي چئو ته جنهن جي جنهن سان محبت هوندي اهو ان سان گڏ جنت ۾ موڪليو ويندو. صحابي ٿو چوي، محبوبن ڪريمن ڪنڌ مبارڪ مٿي کڻي فرمايو آ، انت مع من احببت، او صحابي قيامت جي ڏهاڙي تون ان سان گڏ اٿاريو ويندين جنهن سان تنهنجي دل جي محبت آهي. او ٽيپل وارو، او ڊيرا مراد وارو ٻڌو، جنهن جي محبت دنيا سان آهي سو ان کي دنيا مبارڪ هجي، جنهن جي حب پئسي سان آهي سو پئسي سان گڏ اٿاريو ويندو، جنهن جي حب پنهنجي مال سان آهي، پنهنجي عيال سان آهي، اهو پنهنجي عيال سان گڏ اٿاريو ويندو. پر ٻڌو! ڀاڳ وارو آ اهو ماڻهو جنهن جي محبت مديني واري سائينء سان آهي. سبحان الله. سبحان الله. او حضرت ابو هريره ٿو فرمائي، جڏهن محبوبن ڪريمن فرمايو، توهان ان سان گڏ اٿاريا ويندو جنهن سان توهان جي محبت هوندي. حضرت ابو هريره ٿو چوي، مديني پاڪ ۾ اها ڳالهه هلي وئي، ايڏي خوشي ٿي وئي، عيد تي به اسان ايڏي خوشي نه ڪندا هياسين جيتري ان ڳالهه تي اسان خوشي پيا ڪيون جو اسان جي محبت حسنين جي ناني سان هئي. حضرت ابو هريره ٿو چوي، اگرچه گنهگار آهيون، اگرچه خاطي آهيون، اگرچه دل ۾ گناهه ڪري ويٺا آهيون، پر اسان کي جڏهن محبوبن ائين فرمايو ته مديني وارو ٿو فرمائي ته توهان ان سان گڏ اٿاريا ويندؤ جنهن سان توهان جي محبت هوندي. اسان جي دل چيو ته مديني واري جو ساٿ کپي، دنيا جي ڪا پرواهه ڪونهي ڪا. سبحان الله عاشقن جو ته عقيدو آ ته مديني واري جو چهرو هجي، محبوب جو مکڙو هجي، اسان جي لاء عيدن ۾ عيد آهي. ڪنهن جي عيد عيد الفطر آ، ڪنهن جي عيد عيد الاضحيٰ آهي، ڪنهن جي عيد ڪهڙي، ڪنهن جي عيد ڪهڙي، پر عاشقن جي عيد اها آهي جنهن ڏينهن تي محبوب جي آمد ٿي آهي. مصطفيٰ جي آمد جو ڏهاڙو اسان جي لاء عيدن کان وڏي عيد آهي. چو صلي الله عليڪ يا. ملاقات حبيب سالي عيد هو گئي ملاقات حبيب سالي عيد هو گئي ملاقات حبيب سادي عيد هو گئي ساڏا حج اڪبري تيڏي ديد هو گئي تيڏا اچا ہے نواں تے نہ کوئی پر چھاواں تیݙیاں تک کے اداواں میں مرید ہو گئی تیݙیاں تک کے اداواں میں مرید ہو گئی ملاقات حبیب ساݙی عید ہو گئی۔ او تیری صورت جو تکی تے محبت ہو گئی پکی جنت واسطے پکی اے رسید ہو گئی او جنت واسطے پکی اے رسید ہو گئی جو ملاقات حبیب ساڈی کا زبان خاموش نه رهي جو ملاقات حبيب ساڏا حج اڪبري تيري ديد هو گئي. او ميلاد کان روڪڻ وارا او محبوب جي عاشقن کي ميلاد کان جهلڻ وارا اسان کي جهليو نه هيء دل مجبور آ پنهنجي حبيب جي محبت جي ڪري ڇڏيو عاشقن کي ته محبوب جي آمد جا گيت ڳائيندا وتن. اسان جو ته عقيدو آ، اسان جو ته اهو عقيدو آ، جنهن جي دل ۾ مديني واري سائين جي حب ناهي، جنهن جي دل ۾ محبوب جي محبت ناهي، اهو ايمان کان خالي آ، اهو ايمان کان جدا آهي، جنهن جي دل ۾ عشق مصطفيٰ جو چراغ جليل آ، جنهن جي دل ۾ مصطفيٰ جي محبت جو ڏيئو ٻريل آهي، ايمان ان جو ڪامل آهي. سبحان الله مشهور حديث آ، حديث جبريل حبيبن ڪريمن جي دربار ۾ حضرت جبريل امين آيو، حبيبن کي عرض ڪئي يا رسول الله مل اسلام، اسلام ڇا کي چوندا آهن؟ حبيبن فرمايو اسلام نماز آ، ڪلمو آ، روزو آ، حج زڪوات آ، جيڪو حج ادا ڪندو اهو مسلمان آ، جيڪو نماز پڙهندو اهو مسلمان آ. وري جبريل عرض ڪيو يا رسول الله مل ايمان، ايمان ڇا کي چوندا آهن؟ حديث مان ثابت ٿيو ته ايمان ڪا ٻي شيء آ، اسلام اڃا ٻي شيء آ. ماڻهو نمازن پڙهڻ سان مومن نه ٿيندو آ، روزن رکڻ سان مومن نه ٿيندو آ، حج ادا ڪرڻ سان مومن نه ٿيندو آ، اهو مسلمان ٿيندو آ. مومن ماڻهو تڏهن ٿيندو آ جڏهن دل ۾ محبوب مديني واري جي محبت رکندو آ. سبحان الله. حضرت فاروق اعظم عرض ڪيو، فاروق اعظم ٿو عرض ڪري، يا رسول الله، او منهنجا محبوب، تون مون کي منهنجي ٻچن کان، ٻارن کان، اهل کان، عيال کان، مال کان، دولت کان سڀ کان وڌيڪ پيارو آهين، پر يا رسول الله، مان ڏسان ٿو منهنجي دل ۾ منهنجي نفس جي مون کان وڌيڪ محبت نظر اچي ٿي. حبيبن فرمايو، او عمر، لا يؤمن احدكم حتى اكون احب الي من والده وولده والناس اجمعين. او عمر! تو جو ايمان تيسين ڪامل نه ٿيندو، تيسين تائين مومن نه ٿو بنجي سگهين، جيسين تائين ٻچن کان، ٻارن کان، اهل کان، اولاد کان، جند کان، جان کان، پوري دنيا کان وڌيڪ مون محمد مصطفيٰ سان محبت نه رکندين. جنهن جي دل ۾ مديني واري جي محبت آ ان جو ايمان ڪامل آ. فاتح خيبر نبي جو برادر اسد الله الغالب سيدنا علي ابن ابي طالب مولا علي ٿو فرمائي، ڪان رسول الله صلي الله عليه وسلم احب الينا من اولادنا واڪبادنا وامهاتنا وآبائنا واموالنا ومن انفسنا. علي جو عقيدو آ، اوٽي پل وارو ٻڌو، مولا علي جو عقيدو آ. علي ٿو چوي، مديني وارو سائين اسان کي اسان جي اولادن کان، اسان جي ٻچن کان، ٻارن کان، ابي کان، اما کان، مال کان، اسان جي جند جان کان وڌيڪ محبوب هيو. نه چئي سبحان الله. سبحان الله ۾ مڙئي ڪسا آيو ٿو. ڪلهه مان 5 جلسا ڪري آيو آهيان. اڃا اڄ شام جو جهٽپٽ ۾ جلسو ڪرڻو آهي. محنت مان گهڻي ڪئي آهي يا توهان گهڻي ڪئي آهي؟ توهان گهر مان آيا آهيو، اچي هتي ويٺا آهيو، سبحان الله نٿا چئي سگهو. منهنجو ڏسو ڳلو به ويٺو پيو آهي، پر پورو ڏيڍ ڪلاڪ تقرير ڪندس انشاء الله. اڃا اڌ ڪلاڪ ٿيو آ، پورو ڪلاڪ اڃا تقرير ڪندس. توهان هينئر ئي سست ٿي ويهي رٿا آهيو. اڃا ته محبوب جي شان جون حديثون اڃا هاڻي پڙهندس. اڃا ته مان پنهنجي انجڻ کي گرم پيو ٿو ڪيان. جيم جمال ڪمال نبيء جو، عاشق خلقت ساري هو. عرب عجم ۽ اوڀر اولهه، سيد جي سرداري هو. جن به ڏٺو جانب جو جلوو، پرت تنيا پاري هو. دلبر سائين تي ڪرم ٿيو آ، او هن جماعت تي ڪرم ٿيو آ، دوست ڏني دل داري هو. وري چئو سبحان الله. سبحان الله. منهنجي محبوب جو شان ٻڌڻ چاهين ته الله جو حبيب پنهنجو شان پاڻ بيان ڪري رهيو آ. سبحان الله. مستدرڪ حاڪم ۾ هيء روايت اچي ٿي، حضرت عمر بن خطاب ٿو چوي، مون عرض ڪيو، يا رسول الله! پنهنجي ڪا ڳالهه ڪري ٻڌايو. محبوبن فرمايو، لما اقترف آدم خطيئة قال يا رب اسألک بحق محمد. آدم عليه السلام کان جڏهن سهو ٿي وئي، جڏهن سهو ٿي وئي، داڻو کائي ويٺو، رب ڪائنات زمين تي اماڻيس، او آدم وڃ زمين تي، اي آدم جنت ۾ تنهنجي ڪا ضرورت ڪونهي ڪا. حضرت آدم عليه السلام زمين تي لهي آيو آ، زمين تي جو آيو، آدم عليه السلام جي جسم تان جنتي لباس لهرايا ويا، جنتي لباسن کان بي لباس ڪيو ويو. آدم عليه السلام وڻن جي پنن ڏي ويجهو پيو وڃي ته وڻن جا پن کڻي پنهنجي شرمگاهه لڪايان، پر ڪو وڻ ويجهو نه پيو اچي، ڪو وڻ پن ڏيڻ جي لاء تيار نه هيو. چون پيا وڻن مان آواز پيو اچي، او آدم، رب تو تي ڪاوڙيو آ، رب تو تي ڏمريو آ، اسان متان توکي پن ڏيون، متان الله اسان تي ڪاوڙجي پوي، پن ڪونه ڏينداسون. جيڏي مهل حضرت آدم زيتون جي وڻ جي ويجهو ويو آ، زيتون جو وڻ پنهنجون شاخون جهڪائي چوي ٿو، او آدم، هڪڙو پن ڇا، جي سو پن گهرين سڀ پن توکي ڏيندس. آدم عليه السلام پن ويجهو ڪيا، آدم عليه السلام جي پن ويجهو ڪئي، درخت جا پتا کڻي آدم عليه السلام جسم ڍڪيو آ. هوڏانهن الله تعالي جو پيغام آيو آ، او زيتون جا وڻ، توکي مون ڇليو هيو ته تون آدم کي پن نه ڏجان، او زيتون، تو آدم کي پن ڇو ڏنا؟ آدم عليه السلام جي پن ڏيڻ جي ڪري منهنجي عذاب جو حقدار بڻبين ته وڻ ڳالهايو، مولا، اي منهنجا ڪريم رب، مون آدم کي پن ڪونه ڏنا هيا، اي منهنجا ڪريم رب، مون ته پن ڏنا هيا تنهنجي محبوب مديني واري سائينء کي. اي منهنجا مولا، او منهنجا ڪريم رب، جيڏي مهل آدم آيو، آدم جي پيشاني ۾ تنهنجي محبوب مديني واري جو نور چمڪي رهيو هيو. منهنجي دل ۾ حيا ٿيو، مون کي حيا پيدا ٿيو ته ڪيئن آدم کي بي آبرو ڪجي، ڪيئن آدم کي پن نه ڏجن. دل چوي ٿي سڀئي پن ڏيانس، جنهن حبيب کي تو عزت وارو بڻايو، مان ڪيئن ان کي بي عزت ڪيان. سبحان الله. جنهن ۾ زيتون جو اها ادا ڏسي الله تعالي قرآن مجيد ۾ سوره تين پهريان لفظ والتين والزيتون، مون کي قسم آهي ان زيتون جو جنهن آدم عليه السلام کي پن ڏنا هيا. الله ايڏو خوش ٿيو محبوب جي عزت ڪرڻ جي ڪري، رب فرمايو زيتون هاڻي تون زمين جو وڻ ناهين، مان الله توکي جنت جو وڻ بڻائي ڇڏيان ٿو. ٻيلي خدا جو قسم اٿو، دل تي هٿ رکي ٻڌايو، مديني واري جي ٺلهي عزت ڪيائين، نور محمدي جي عزت ڪيائين ته زيتون جي وڻ کي رب جنتي بڻائي ڇڏي. سچي ٻڌايو، هن ميلاد ملهائڻ وارن کي رب جهنم ۾ ڇڏيندو؟ هرگز ڪونه ڇڏيندو. رب ته چوندو، جيڪي مصطفيٰ سان محبت رکڻ وارا آهن، جنت مون ٺاهي انهن جي لاء آهي. سبحان الله سبحان الله. آدم عليه السلام کان غلطي ٿي وئي، 350 سال روندو رهيو. گهڻا؟ 350 سال. مولا معافي عطا فرما. رب معافي نه پيو ڏيس. چيائين آخر ۾ الله تعالي جبريل کي اماڻيو، او جبريل وڃ وڃي آدم جي ڀر ۾ بيهي تون اذان چئو. جڏهن آدم جي ڀر ۾ جبريل امين اذان چئي آ، چئي اشهد ان محمد رسول الله. صلّي الله عليه وسلّم يا رسول الله. آدم عليه السلام جڏهن لفظ ٻڌا، محبوب جو نالو ٻڌئي ته عرض ڪئي، يا رب اسألک بحق محمد، او مولا ان محبوب جي واسطي مون کي معافي عطا فرما. او مولا ان حبيب جي صدقي مون کي معافي ڏي، ان محبوب جي صدقي معافي ڏي. الله تعالي فرمايو، يا آدم ڪيف عرفت محمدا ولم اخلقه، او آدم تون منهنجي محبوب کي ڪيئن ٿو سڃاڻين، حالانڪه مون ته پنهنجي محبوب کي اڃا پيدا ئي ڪونه ڪيو آ. اڃا ته محبوب جي آمد ئي نه ٿي آ، مديني واري جي اڃا آمد ئي نه ٿي آ، تون ڪيئن ٿو سڃاڻين منهنجي محبوب کي؟ آدم عليه السلام عرض ڪيو، او مولا يا رب لانک لما خلقتني بيدک ونفخت في من روحک، او مولا جيڏي مهل تو مون کي پيدا ڪيو، ڏٺو تو پنهنجو روح جڏهن ڦوڪيو، مون ڏٺو، فرفعت رأسي فرأيت الي العرش مڪتوبا باسمک محمد. نه چئي سبحان الله سبحان الله. او مولا! اي منهنجا ڪريم رب، او منهنجا رحيم رب، جيڏي مهل تو مون کي پيدا ڪيو، عرش معليٰ تي ڏٺو، عرش معليٰ تي تنهنجي نالي سان گڏ محبوب مديني واري جو نالو لکيل هيو. نه چئي سبحان الله سبحان الله. سبحان الله او مولا مون ڏٺو ته تنهنجو نالو لکيل هيو، گڏ مديني واري جو نالو لکيل هيو، مان سمجهي ويس، مون کي خبر پئجي وئي ته اهو نالو ڪنهن جهڙي تهڙي ماڻهو جو ناهي، اي مولا مون کي خبر پئجي وئي ته اهو تنهنجو ڪو پيارو آ، تنهنجو محبوب آ. وري چئو سبحان الله سبحان الله. حبيبن کي الله تعالي فرمايو آدم کي آدم جي پهرين ڏينهن هي مديني واري جو وسيلو وٺي دعا گهرين ها ته مان پهرين ڏينهن توکي معافي عطا ڪري ڇڏيان ها. توکي پهرين ڏينهن معافي ملي وڃي ها جي پهرين ڏينهن مديني واري جو نالو وٺين ها. سبحان الله رب فرمائس او آدم لولا محمد ما خلقتک، اي آدم جي محبوب مديني واري کي نه پيدا ڪيان ها ته توکي به نه جوڙيان ها، توکي معافي ملي آ ته منهنجي محبوب مديني واري جي صدقي ملي آ. او ملي آدم کي هئي معافي وري ڏس نوح جي ڪيئن ٻيڙي اتري. ملي آدم کي هئي معافي وري ڏس نوح جي ڪيئن ٻيڙي اتري. ابراهيم جي ڪيئن باهه ٺري. اهو منهنجي نبيء جو نعرو آ، جيڪو ساري جڳ جو سهارو آ، اهو گهوٽ مديني وارو آ. سبحان الله سبحان الله. آدم عليه السلام کي معافي ملي ته مديني واري جي صدقي. ابراهيم عليه السلام کي جڏهن آڙاهه ۾ وجهن پيا، باهه ۾ وجهن پيا ته آسمان جا ملائڪ لهي آيا. او ابراهيم جي حڪم ڪرين ته نمرود کي هلاڪ ڪري ڇڏيون. اي ابراهيم جي حڪم ڪرين، او ابراهيم جي تنهنجو حڪم هجي ته اسان نمرودين کي نيست ۽ نابود ڪيون، پٿرن جا مينهن وسايون. پر ابراهيم چيو، مون کي توهان جي ضرورت ڪونهي ڪا. ايڏي خود اعتمادي! ايڏو پاڻ تي ڀروسو ڪٿان آيو جو ابراهيم کي خبر هئي ته منهنجي پيشاني ۾ الله تعالي مديني واري جو نور چمڪائي ڇڏيو آ. جي مديني وارو سائين مون سان گڏ آهي، مون کي باهه ڪجهه ڪونه ڪري سگهندي. سبحان الله. آدم عليه السلام کي جيئن جو باهه ۾ وڌن ته اها باهه جنت جو باغيچو بڻجي وئي آ. ڇا جي لاء؟ ڇو اهو آدم تي مهرباني ڪون، ابراهيم تي مهرباني ڪون هئي، اها مهرباني سهڻي حبيب عربي مجيب جي نور جي هئي، جنهن جي صدقي ابراهيم عليه السلام جو آڙاهه ٿڌو ڪيو ويو آ. وري جو سبحان الله. چو صلي الله عليڪ يا بلند آواز سان درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. حضرت عباس رضي الله تعالٰي عنه محبوبن جي دربار ۾ آيو، حبيبن جي بارگاهه ۾ آيو، چيائين اچي ته يا رسول الله، مديني جا ماڻهو منهنجي خاندان تي آڱريون کڻن ٿا، منهنجي خاندان کي گهٽ وڌ ڳالهائين ٿا. جڏهن محبوبن ڪريمن اها ڳالهه ٻڌي، فقام النبي صلي الله عليه وسلم. محبوب اٿي بيٺا. اڄ هڪڙا خبيث مديني واري جي ابي ۽ اما کي، محبوب جي ابي ۽ اما کي چون ٿا ته اهي ڪافر هيا، معاذ الله ثم معاذ الله. مديني واري جو ابو اما، اڙي تنهنجو ابو اما جي مسلمان آ ته بدر جا اولا مديني واري جو ابو اما مسلمان آهن. حبيبن ڪريمن فرمايو ته الله تعالي منهنجي پشت، منهنجي ابي اما جي پشتون پاڪيزه بنايون هن، سهڻيون بنايون هن ۽ منهنجي نور کي پاڪيزه پشتن ۾ رکايو ويو، سهڻين سهڻي خاندان ۾ رکايو ويو جو مان ڀلي خاندان وارو آهيان. صحابي حبيبن فرمايو ته من انا، اي دنيا وارو ٻڌايو مان ڪير آهيان، اي مديني وارو ٻڌايو مان ڪير آهيان، ته سڀني چيو يا رسول الله انت محمد الرسول الله، تون الله جو رسول آهين. حبيبن فرمايو، بيشڪ مان الله جو رسول آهيان، پر اڄ مان توهان کي ٻي ڳالهه ٻڌائڻ آيو آهيان، انا محمد بن عبدالله ابن عبدالمطلب، مان عبدالله جو ٻچو، عبدالمطلب جو ڀائٽيو پوٽو آهيان، منهنجي شان کي الله ايڏو وڌايو آ، ان الله خلق الخلق، جڏهن الله تعالي مخلوق کي پيدا ڪيو، ثم جعلهم قبائل، پوء الله تعالي قبيلا ٺاهيا، قومون ٺاهيون، فجعلني في خيرهم، انهن مان جيڪو ڀلو هيو، انهن مان جيڪو ڀلو قبيلو هيو، ان ڀلي قبيلي ۾ مون محمد مصطفيٰ کي پيدا ڪيائين. وري چئو سبحان الله، اڃا زور سان چئو سبحان الله. حضرت وائل بن اسقع رضي الله تعالٰي عنه ٿو چوي ته محبوبن ڪريمن فرمايو ان الله اصطفي من ولد ابراهيم و اسماعيل، الله تعالٰي دنيا ۾ ابراهيم کي ۽ اسماعيل کي چونڊيو، عزت وارو بنايائين. ومن ولد اسماعيل ڪنانت، الله تعالي ڪنانه جي خاندان کي ابراهيم ۽ اسماعيل جي خاندان مان چونڊيائين، وري ڪنانه منجهان قريش کي چونڊيائين ۽ قريش منجهان بني هاشم کي چونڊيائين ۽ بنو هاشم منجهان ڀلو گهر حضرت عبدالله جو هيو، عبدالله جي خاندان مان مون محمد مصطفيٰ کي جوڙيائين. سبحان الله. وري جو سبحان الله. سبحان الله. سبحان الله. ٿورڙو غور ڪجو مون ڏي. ابا هي قبيلا آهن، هي دنيا آهي. گهر ڪو چوندو آ مان فلاڻو خان آهيان، منهنجي هيڏي عزت آ، مان فلاڻي قبيلي وارو آهيان، مان فلاڻي خاندان وارو آهيان. حبيبن فرمايو سڀئي قبيلا هڪ پاسي، پر منهنجي قبيلي جو شان رب اتم بنايو آ. سبحان الله. مديني وارو پاڻ ته شان وارو آ، سندن جو ابو شان وارو، سندن جو ڏاڏو شان وارو، پڙ ڏاڏو شان وارو، ان جو ابو شان وارو، انهن جون مائرون شان واريون، عزت واريون، عظمت واريون بڻايون ويون. سبحان الله. سبحان الله. محمد مصطفيٰ پاڻ شان وارو، مديني واري جو ابو عبدالله شان وارو، عبدالله جو ابو عبدالمطلب شان وارو، عبدالمطلب جو ابو هاشم شان وارو، هاشم جو ابو عبد مناف شان وارو، عبد مناف جو ابو قصي شان وارو، قصي جو ابو ڪلاب شان وارو، ڪلاب جو ابو مره شان وارو، مره جو ابو ڪعب شان وارو، ڪعب جو ابو لوئي شان وارو، لوئي جو ابو غالب شان وارو، غالب جو ابو قريش شان وارو، قريش جو بابو، قريش جو بابو مدرڪه شان وارو، خزيمه شان وارو، ڪنانه شان وارو، ڪنانه جو ابو مدرڪه شان وارو، شان وارو آ، ڪنانه جو ابو مدرڪه جو ابو الياس، الياس جو ابو مدر، مدر جو ابو نزار، نزار جو ابو معد، معد جو ابو عدنان، عدنان جو جد اعليٰ اسماعيل، اسماعيل جو ابو حضرت ابراهيم خليل الله. سبحان الله الله. نه چئي سبحان الله. سبحان الله الله الله. نعرہ رسالت، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ پير، نعرہ حيدري، تنهنجو سائين منهنجو سائين، شان وارو مان وارو. سبحان الله. سبحان الله منهنجي مرشد ڇا ٿو فرمائي، جن به ڏٺو محبوب محمد، جن به ڏٺو محبوب محمد، جان تني تان گهوريا، اصحابن جو عشق اندر ۾ تني لئي ڏيهه لئي ڏوريا، دلبر سائين اصحابي اڳرا، غوث قطب سڀ گهوريا. سبحان الله سبحان الله. جنهن شان مڃيو مديني واري جو، جنهن عزت مڃي، جنهن مديني واري جي عظمت کي مڃيو، جن محبوب جي خاندان جي عزت ڪئي، محبوب جي ٻچڙن جي عزت ڪئي، محبوب جي ابي اما جي عزت ڪئي، خود مديني واري جي عزت ڪئي، الله تعالي انهن تي راضي ٿي ويو آ. سبحان الله. وري چئو سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. عزت ڪرڻ ڄاڻ پٽ، مديني واري جي عزت سمجھ، عزت ناموس مصطفيٰ، عزت مصطفيٰ سمجھ، مديني واري جي عزت کان سوا ٻي ڪا دنيا ۾ عزت اسان کي قبول ڪونهي ڪا. هڪ جان آهي مديني واري جي، هڪ تن آ مديني واري جو، جنهن جي صدقي اڄ هيء سڄي دنيا هلي رهي آهي. ڪل ڪائنات هلي رهي آ. جي سج کي چمڪ ملي آ محبوب جي صدقي سان، جي چنڊ کي چانڊوڪي ملي آ مديني واري جي صدقي سان، جي رات کي ڪاراڻ ملي آ، ڏينهن کي روشني ملي آ، آسمان کي اڀ ملي آ، ستارن کي چمڪ ملي آ، نبين کي نبوت ملي آ، رسولن کي رسالت ملي آ، صدقو هڪ حسنين جي ناني جو آهي. سبحان الله. سبحان الله. مديني واري. واري جي حب کپي ڪين نه کپي؟ انشاءالله. مديني واري جي محبت کپي ڪين نه کپي؟ ڪنهن کي کپي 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 حق. هي سر تن کان جدا ٿي وڃي، محبوب جو در ڪونه ڇڏينداسين. انشاءالله. پيپل وارا قبول آ ڳالهه اها. ڀيڄ منهنجا هادي رهبر ڀيڄ. سر تن کان جدا ٿي وڃي، محبوب جو در. جي لک درد ملن محبوب جو در، جي لک سور ملن مديني واري جو در، سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار، عربيء تي سر ڪير نه ڏيندو، مدنيء تي سر ڪير نه ڏيندو، سهندو سور هزار، سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار، مدنيء تي سر ڪير نه ڏيندو، عربيء تي سر ڪير نه ڏيندو. او ابي امڙ کان آهي پيارو، الله ٻار ٻچن کان آهي پيارو، مدني سو مختار او يار، مدني سو مختار او يار، مدني سو هٿ، مدني سو مختار او يار، عربيء تي سر ڪير نه ڏيندو، مدنيء تي سر ڪير نه ڏيندو، سهندو سور هزار او يار، سهندو سور، سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار، مدنيء تي سر ڪير نه ڏيندو. الله. سر جي سين بلاول هڻندو. او سر جي سين بلاول هڻندو. سر جي سين بلاول هڻندو، ڪرندا ڪنڌ هزار او يار، ڪرندا ڪنڌ هزار، ڪرندا ڪنڌ هزار او يار، ڪرندا ڪنڌ هزار او يار، مدنيء تي سر ڪير نه ڏيندو، مدنيء تي سر چو چو، مدنيء تي سر ڪير نه ڏيندو، سهندو سور هزار او يار. منهنجا مرشد ڪريم فرمائيندا آهن، الله. قبلا دلبر سائين، هادي رهبر حق دلبر، جيڪڏهن هن مجلس ۾ حضرت بلال اچي، حضرت بلال جي ڊيوٽي اها هوندي هئي جو محبوب پٺيان ايندا هيا ۽ حضرت بلال اڳيان اڳيان هلندو هيو، ۽ حضرت بلال چوندو هيو ته جيڪا شيء محبوبن جو حڪم ٿيندو هو ته فلاڻي شيء کپي، آهي ڪو جيڪو محبوب کي هيء شيء ڏي، ته صحابي پنهنجي سرن جو نذرانو به ڏئي ڇڏيندا هيا. اڄ ٿورو غور ڪيو، دل تي هٿ رکي ٻڌايو، هن مجلس ۾ حضرت بلال اچي ۽ اچي بلال سهڻو چوي، آهي ڪو جيڪو مديني واري جي نالي تي پنهنجو سر ڏيندو؟ ڇا ٽيپل وارا مديني واري جي نالي تي ڪهڙو ڪهڙو سر ڏيندو؟ او سر جي سين بلاول هڻندو، الا سر جي سين بلاول هڻندو، انشاءالله ڪرندا ڪنڌ هزار او يار، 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 عربيء تي سر ڪير نه ڏيندو، مدنيء تي سر ڪير نه ڏيندو. الله. سهندو سور هزار او يار، چئو چئو گڏجي چورايو، سهندو يار، سهندو سور هزار او يار، مدني سر ڪير نه ڏيندو، مدنيء تي سر ڪير نه ڏيندو، سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار، مدني تي سر ڪير نه ڏيندو، عربيء تي سر ڪير نه ڏيندو. الله. سبحان الله. درد دلين جا لک لهي ويا، او درد دلين جا لک لهي ويا، کلي ڪيئين کيڪار او يار، کلي ڪيئين کيڪار، کلي ڪيئين کيڪار او يار، عربيء تي سر ڪير نه ڏيندو. ها ها سبحان الله. ايندو تاج لولاڪي پائي، سبحان الله. ڏهاڙو ٿيندو۔ الله اڪبر ڪبيرا. ٿورڙو مون ڏي ڌيان ڏيو. محشر جو ميدان هوندو. هيئن جيئن اڄ هتي هيترا هزارين ماڻهو سڀئي بيٺا آهيون ٽيپل وارو، ايئن محشر جي ميدان ۾ به سڀئي ماڻهو بيٺل هوندا. الله. ڪو مدد ڪرڻ وارو نه هوندو، ڪو حال ڀائي نه هوندو، ڪو سر جو سائين نه هوندو. هر ڪو ماڻهو چوندو وڃو ٻيو ڪو در وٺو. پوء سڀني جا نيڻ ائين محبوب مديني واري ڏي کتل هوندا. الله الله. مديني واري سائين ڏي ائين ماڻهو متوجه هوندا. ڪيڏي مهل حسنين جو نانو ايندو، ڪيڏي مهل محبوب مديني وارو ايندو، اچي اسان گنهگارن جي بخشش ڪرائيندو. سبحان الله. حبيبن ڪريمن فرمايو ته پوء مان ايندس. الله تعالي البسو حلة من حلل الجنة الله تعالي منهنجي جسم تي جنتي جبن منجهان پهراڻن منجهان ڀلو لباس مون کي اوڍائيندو. رب مون کي ڀلو لباس اوڍائيندو ۽ مان ايندس ۽ منهنجي مٿي تي هڪڙو تاج رکايو ويندو. سرداري وارو تاج. حبيبن فرمايو ته انا سيد الاولين والآخرين يوم القيامة، پوء مان اڳين جو به سردار هوندس، مان پوين جو به سردار هوندس. انا سيد ولد آدم، آدم جي اولاد جي سرداري به منهنجي حوالي ڪئي ويندي. سبحان الله. سبحان الله. الله. پوء عاشق ائين هٿ ٻڌيو بيٺا هوندا. ته محبوب جي آمد جو ٿيندي ٻڌاء ته ڇا ٿيو ڀائين؟ درد دلين جا لهندا ڪين ڪونه لهندا؟ انشاءالله. خدا جو قسم آ اتي ته دوبدو ملاقات ٿيندي، عاشقن جي ميلاد جي مجلس ۾ ئي درد لهي ٿا وڃن. سبحان الله. محبوب جي ميلاد جي مجلس ۾ دل سان اچ، دل سان حاضر ٿي، انشاء الله هيء مجلس توکي مديني واري سائين جي دربار ۾ وٺي ويندي. سبحان الله سبحان الله. ايندو تاج لولاڪي پائي، الا ايندو تاج لولاڪي پائي، بخشائڻ بدڪار او يار، بخشائڻ بدڪار او يار، بخشائڻ بدڪار او يار، عربيء تي سر ڪير نه ڏيندو، مدنيء تي سر ڪير نه ڏيندو، سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار، او دلبر سائين محبوب مٺي جا، دلبر سائين محبوب مٺي جي، تن ۾ تانگهه تنوار او يار، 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 عربيء تي سر ڪير، مدنيء تي سر ڪير نه ڏيندو. لهندو سور. دل ٺري آ ڪين نه؟ سبحان الله حق منهنجا هادي رهبر حق. سبحان الله سبحان الله. سبحان الله. دنيا هڪ پاسي ٿي وڃي، دنيا هڪڙي پاسي ٿي وڃي، ڀلي اولهه کان سج اڀري پوي، مديني واري جو در ڪونه ڇڏبو. بيشڪ. آهي دل ۾ اهو ارادو. انشاءالله بيشڪ. ادا محبوب مديني واري جي در کان سوا ٻيو ڪو در آهي ئي ڪونه. مديني واري جي حب کان سوا، مديني مدني تاجدار کان علاوه دنيا ۾ ٻيو ڪو سهارو ڳوليو ئي نه. جي سهارو ڳولڻو اٿو ته هڪڙو ڳوليو، منهنجي محبوب مديني واري سائينء جو سهارو. سبحان الله الله بيشڪ. جيڪو بي سهارن جو سهارو آ، يتيمن جو يار آ، مسڪينن جو مددگار آ، اڙين جو آڌار آ، سهڻو حبيب مدني مختار اسان هيڻن اٻوجهن جي لاء ئي آيو آهي. حبيبن فرمايو ته جيڪي نيڪوڪار آهن، جيڪي سٺا عمل ڪرڻ وارا آهن، انهن کي منهنجي شفاعت جي ضرورت ڪهڙي پئي آهي؟ منهنجي شفاعت انهن جي لاء آهي جيڪي گناهه ڪرڻ وارا آهن، خاطي آهن، جنهن جو ٻيو ڪو سهارو نه هوندو، مان محمد مصطفيٰ ان جو سهارو بڻايو ويندس. ادا، پوء پاڻهي ايندم هوت. ڪجهه آئون به اڳ ڀري ٿيان. سهڻي لطيف فرمايو آ ته پاڻهي ايندم هوت، ڪجهه آئون به اڳ ڀري ٿيان. متان چويم بلوچ ته ڪميڻيء مان ڪين ٿيو. او بلوچستان جا غيور مسلمانو، او ٽيپل جا مسلمانو، اڄ مديني واري سائين جي رحمت سڏي رهي آ. محبوب مصطفيٰ جون نگاهون تنهنجي مٿان آهن. پوء محبوب چوي ٿو، ڪير آ جيڪو منهنجي سنت تي عمل ڪرڻ وارو هجي. سڀئي عمل ڪندو؟ انشاءالله. ڪهڙا ڪهڙا عمل ڪندا؟ الله. محبوب جو در ڪهڙا ڪهڙا وٺندا؟ انشاءالله. سڀئي وٺندو. ۽ حبيب ڪريم فرمايو ته الله تعالي منهنجي ڪنن ۾ اها قوت رکائي آ جو اسمع صلات اهل محبتي، جڏهن محبت وارو مون تي درود و سلام به پڙهندو آ نه، سڏڙو به ڪندو آ نه، مان پنهنجي ڪنن سان ان جا سڏ ٻڌندو آهيان، ان جي دانهن ورنائيندو به آهيان. تون هتي ويهي چوين الصلوة والسلام عليك يا رسول الله، گنبد خضراء ۾ منهنجو حبيب ٻڌندو آ تنهنجا سڏ. بيشڪ. ادا بيشڪ. او منهنجا پرين پيارا، او منهنجا مٺا، مديني واري سائين جو در وٺ، محبوب مديني واري سان حب رک، هيء دنيا به واه واه ٿي ويندي ته هوء دنيا به واه واه ٿي ويندي. سبحان الله سبحان الله. مديني واري سائين جي، مديني واري آقا جي شان کي الله اهو وڌايو آ، اهو مديني واري سائين جو شان وڌايو آ جو حبيبن ڪريمن فرمايو ته جيئن مان ويجهو وارن کي ڏسندو آهيان تيئن پري وارن کي به ڏسندو آهيان. بيشڪ سبحان الله. تون مان تنهنجي منهنجي نظر هن قناعت کان ٻاهر نه ويندي، هن شامياني کان مٿي نه ويندي، پر محبوب مديني وارو جي نيڻ کڻي ڏسي ته ستن آسمانن کان مٿي عرش معليٰ تي جنتن کان مٿي عرش کان مٿي رب جي ذات کي به ڏسي وٺندو آ. سبحان الله. اڄ جي سائنس، اڄ جو سائنسدان پنهنجي خوردبينن جي ذريعي، پنهنجي دوربينين جي ذريعي چنڊ تائين پهچي سگهي ٿو، چنڊ کي ڏسي سگهي ٿو. اڙي ڇا سائنس جو اهو ڪمال آ جو چنڊ کي ڏسي وٺن ٿا؟ ڇا مديني وارو سائين هن ٽيپل جي عاشقن کي ڪونه ٿو ڏسي سگهي؟ الله سبحان الله. عقيدو پنهنجو مضبوط ڪيو. سبحان الله. پنهنجو عقيدو مضبوط ڪيو. منهنجو محبوب مديني وارو ڪلهه به ڏسي رهيو هيو، ڪلهه به حيات هيو ته اڄ به حيات آهي، اڄ به پنهنجي عاشقن کي ڏسي رهيو آهي. سبحان الله. اڙي اهو شان ته سهڻي عبدالقادر جيلاني، محبوب سبحاني، غوث صمداني، شهباز لامڪاني، سهڻي عبدالقادر جيلاني، حسني حسيني جو آ، جو پاڻ فرمائن ٿا ته نظرت الي بلاد الله جمعا ڪخردلة علي حڪم اتصال، مان الله جي سمورن شهرن کي ائين ڏٺو جيئن سرينهن جو داڻو تريء تي رکبو آهي. اڙي شهرن ۾ ته ڊيرا مراد به شهر آ، جهٽ پٽ به شهر آ، سائين منهنجا جيڪب آباد به شهر آ، شڪارپور به شهر آ، ڪوئيٽا ڪراچي به شهر آهن، خضدار لاهور به شهر آهن، هر شهر حضرت پيران پير ٿو فرمائي منهنجي نظرن کان اوجهل ناهي، مان پنهنجي نگاهن سان رب جي هر شهر کي ڏسان ٿو. غوث اعظم هنن کي ڏسي سگهي ٿو عاشقن کي. سبحان الله. جي غوث اعظم سهڻي کي ڪو سڪ مان سڏ ڪري ته سهڻو محبوب سبحاني سڏڙا ٻڌي به ٿو سڏ ورنائي به ٿو. الله الله. هي غوث اعظم کي مڃندا ته وڏو محدث هيو محقق هيو پر جي مان قصيدو غوثيه سامهون رکين پيران پير دستگير جو ته چوندا اهو غلط آ. اڙي تون غوث پاڪ جي علم کي مڃين ٿو، غوث اعظم جي روحانيت کي به ته مڃ ته خبر پوي نه. سبحان الله سبحان الله. غوث اعظم جي علم کي مڃن ٿا. صدا جي. غوث اعظم جي علم کان هر ڪو واقف آ. اهي هو جيڪي هن چاچي وارا اهي به چوندا آهن ته غوث اعظم وڏو عالم هيو. وڏو محقق هيو، علم کي مڃيو ٿا. اڙي علم ايندو ئي ان کي آ، علم ان جي سيني ۾ ويندو آ، جنهن کي رب ڪائنات پنهنجي روحانيت عطا ڪندو آ، پنهنجي محبت و معرفت عطا ڪندو آ، علم ايندو ئي ان جي سيني ۾ آهي. حق منهنجا هادي رهبر حق سبحان الله. اسان جو عقيدو آ ته غوث اعظم جون به نگاهون اسان تي آهن. آمين. غوث اعظم او مرشد جيلاني. ڪر اسان تي نظر ڪا نوراني غوث اعظم مرشد جيلاني مرشد جيلاني ڪر اسان تي نظر ڪا نوراني منهنجا مرشد. سبحان الله سبحان الله. چوڻ پيو چاهيان ته جي غوث اعظم جي نگاهن ۾ اهو ڪمال آ جو پوري دنيا کي ڏسي سگهي ٿو، ڇا مديني واري سائين جي نگاهن ۾ ايترو ڪمال به ڪونهي ڪو ڇا جو اسان عاشقن کي هتي ڏسي سگهي؟ الله سبحان الله. خدا جي عزت جو قسم آ جي دل سان سوچ ڪرين، دل واري نگاهن سان ڏسين ته هيء مجلس مديني واري جي نگاهن ۾ هينئر به آهي. الله. محبوب مصطفيٰ ڪريم پنهنجي عاشقن تي هر وقت هر گهڙي نگاهون وجهيل آهن. مصطفيٰ ڪريم جون نگاهون اسان عاشقن جي مٿان آهن. پوء پرين پيارا جي مصطفيٰ ڪريم جون نظرون آهن ته اسان کي به حبيب جو در وٺڻ گهرجي ڪين نه؟ انشاءالله انشاءالله. پوء محبوبن ڪريمن جي ڏنل راهه تي عمل ڪيو. مديني واري سائين جي ڏنل احڪامن تي عمل ڪيو. محبوب مصطفيٰ ڪريم جي ڏنل ڏس تي عمل ڪيو. جيڪو محبوبن جي ڏنل راهه تي عمل ڪندو. حبيبن ڪريمن فرمايو ته جيڪو مون سان محبت رکي ٿو سو مون سان گڏ جنت ۾ موڪليو ويندو. ادا هاڻي تون ڪرين گناهه جا ڪم، زبان سان ڪوڙ ڳالهائيندو وتين، نگاهن سان پراوا ننگ نهاريندو وتين، عيب پرائي پرايا ڏسندو وتين، پرائي گلا کان تنهنجو پيٽ نٿو ڀري، پرائي غيبت ڪندي، ٻين تي چغلي هڻندي، ڪوڙ هڻندي، توکي حياء نٿو اچي، وري سدائين عاشق رسول، سدائين محبوب جو پروانو، اهو عشق ناهي. اها محبت ناهي، محبت اها آهي جيڪا محبوب جي ڏنل راهه تي عمل ڪئي وڃي. سنڌي ۾ مثال ڏيندا آهن ته يار وڻندو آ ته يار جو پار به وڻندو آ، يار جون ڳالهيون به وڻنديون آهن، يار جي گفتار به وڻندي آ. پوء محبت جي دعويٰ ڪرين وري ڏاڙهي نه رکائين، محبت جي دعويٰ ڪرين وري نماز نه پڙهين، محبت جي دعويٰ ڪرين وري گناهه جا ڪم ڪندو وتين ته ادا اهو توکي جڳائي نٿو. او ٽيپل وارا اهو توکي جڳائي نٿو. جي چاهين ٿو ته مصطفيٰ ڪريم جي محبت ملي ته پوء منهنجا پرين پيارا محبوبن ڪريمن جي ڏنل راهه تي عمل ڪر. چوري جا ڪم، زوري جا ڪم، ظلم جا ڪم، بي حيائي، بدڪرداري، شراب، وياج، جوا، رشوت سڀ حرام هن. سڀ ڇڏي ڏيو. بس اهو ڪم ڪيو جنهن ۾ مديني وارو سائين راضي هجي. قبول آ اها ڳالهه؟ پوء محبوب جو در تڏهن ملندو، مديني واري سائين جو در تڏهن ملندو، عشق مصطفيٰ جي چڻنگ دل ۾ تڏهن دکندي، جڏهن الله جي ڪامل ولين جو در وٺنداسين. ولين جي صحبت ۾ ويهنداسين. ڊاڪٽر صاحب توهان کي چيو، جنهن سان نسبت اٿو، پر جيڪڏهن توهان کي شوق آهي ته اچو منهنجي مرشد ڪامل جي دربار ۾ انشاء الله مصطفيٰ جي محبت ملي ويندو. توهان جي هن شهر ۾. هن ٽيپل ۾ اسان جي تحريڪ انصار المسلمين جو يونٽ به کليل آهي. اچو الله وارن جي صحبت ۾ ويهو. اهي ماڻهو جيڪي ڪلهه تائين عيد نماز نه پڙهندا هيا، منهنجي مرشد جي هڪ نگاهه سان اڄ تهجد گذار بڻجي ويا آهن. ڪلهه تائين جيڪي پوليس جي مارن سان نه سڌري سگهيا، پوليس جي مار سان نه سڌري سگهيا، پوليس نه سڌاري سگهي، ولي ڪامل جي هڪ نگاهه انهن کي سڌاري ڇڏيو. ڪلهه تائين جيڪي زاني، شرابي، بي حيائين ۾ پيل هيا، الله وارن جي دربار ۾ آيا، الله جي ولي جي هڪ نگاهه، نگاهه ولي ۾. تاثير ديکي، اقبال ٿو فرمائي ته بدلتي هزارون ڪي تقدير ديکي، ولين جي هڪ نگاهه انسان جون تقديرون تبديل ڪري ڇڏيندي آهي. منهنجا پرين پيارا ولين جي صحبت ۾ ويهو، جيئن بري يار کان بچڻ ضروري هوندو آ، ايئن سهڻو دوست ڪرڻ به ضروري هوندو آ. منهنجا مرشد ڪريم فرمائيندا آهن ته برو يار ڪاريهر نانگ کان وڌيڪ بدتر آهي، جو برو يار توهان کي زنا ڏي وٺي ويندو، شراب پيئڻ ڏي وٺي ويندو، چوري ۽ زوري جي ڪمن ڏي وٺي ويندو ۽ برو يار توهان کي جهنم جي باهه ۾ اڇلائيندو. ۽ ڪاريهر نانگ ڏنگيندو ته ماڻهو شهيد ٿي مرندو، جنتي بڻبو. ته پوء ڀلو آ ته ماڻهو سٺن يارن جي صحبت ۾ ويهي، ولين جي سنگت ۾ ويهي، الله وارن جي صحبت ۾ ويهي، ولين جي صحبت ۾ ايندين انشاء الله دنيا جا ته ڏک لهي ويندئي پر آخرت ۽ قبر حشر جون ڀلايون ملي ويندئي. رب شال منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه اقدس ۾ قبول ۽ منظور فرمائي. ظهر نماز جو وقت وڃي ٿو پيو انهي ڪري مان تقرير پنهنجي کي مختصر ڪري ويو هان نه ته اڃا ڪلاڪ تقرير ڪيان ها. الله شال منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه اقدس ۾ قبول ۽ منظور فرمائي. نماز پڙهندا ڪيو ابا. اڄ کان وٺي ظهر نماز جو عهد ڪيو ته ظهر نماز کان وٺي نماز پڙهڻ شروع ڪنداسين. نماز پڙهندو؟ ٻروچڪي نماز نه. اڳ ۾ هڪڙو دفعو لطيفو ٻڌايو وڃي جي ڳوٺ مسجد ۾ ته همراهه هجي نماز پڙهڻ شروع ڪئي نماز پڙهيائين سو نماز سيارو جي سياري جي موسم آئي سي لڳس ته زال کي ٿو چويس رن اي مصلا ٽنگ ڇوڙ لوٽا ڀڃ ڇوڙ نماز the مد گئي ول اونهاري وچ پڙهسون. نماز جي مد وري اونهاري ۾ نه منهنجا سهڻا جن تي سوڙ سڪ جي تن تي پوي نه پارو سانوڻ ۽ سيارو دل تان دوست نه وسري سيارو هجي اونهارو هجي عاشقن جي زبان تي هڪ توار هوندي آ يا الله يا رسول الله. سمجهو ٿا؟ پنج وقت نماز پڙهو، نماز ڏي مسجد کي آباد ڪيو، نماز پڙهندو رب ٻيڙا پار ڪري ڇڏيندو. الله. وعلى آله وصحبه وبارك وسلم وصلي عليه يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الڪرم اللهم عفو ڪريم تحب العفو فاعف عنا يا الله اسان جا گناهه معاف فرما خطائون در گذر فرما اهي ڪم ڪرا جن ۾ تون راضي تنهنجو حبيب راضي ٿئي اي منهنجا مولا قرض وارن جا قرض لا مرض وارن جا مرض دور فرما سائلن جا سوال پورا فرما مشڪل زدن جون مشڪلاتون آسان فرما بيمارن کي شفا عطا فرما سائلن جا سوال پورا فرما اي منهنجا مولا اي منهنجا ڪريم رب زندگي ڏني اٿئي ته مصطفيٰ جي غلامي واري زندگي عطا فرما محبوب جي غلامي ۾ جيار محبوبن جي غلامي ۾ موت عطا فرما قبر ۾ محبوبن جي سڃاڻ عطا فرما حشر ۾ لڄپال نبي جي شفاعت جو حقدار بڻا جنت ۾ مديني واري سائين جو پاڙو نصيب فرما. اي منهنجا مولا! جن هيء مجلس سجائي آ، انهن سڀني جي رزق روزي ۾ برڪتون نازل فرما، انهن جي عزت ۾ مال ۾ اضافو فرما. اسان جيڪي به هن مجلس ۾ شريڪ ٿيا آهيون، مولا دلين جا حال تون ڄاڻندڙ آهين. اسان سڀني جي دلين جا حال توکي خبر آهي، سڀني جي دل جون مرادون پوريون فرما. مصطفيٰ ڪريم جي عزت جي صدقي، لڄپال نبي جي ناموس جي صدقي، حسنين ڪريمين جي شهادت جي صدقي، اي منهنجا مولا فاطمة الزهراء جي لڙڪن جي صدقي، محبوب مديني واري سائين جي دعائن جي صدقي اسان جي هيڻي حال تي رحم فرما، پنهنجي ٻاجهه فرما. پنهنجو لطف و عنايت فرما، پنهنجي خصوصي رحمت نازل فرما. اي منهنجا مولا! اسان جي وطن عزيز پاڪستان کي امن جو گهوارو بڻا. منهنجي پاڪستان ملڪ جي چئني صوبن تي پنهنجي رحمتون نازل فرما. بلوچستان جي فضائن ۾ پنهنجون رحمتون داخل فرما. اي منهنجا مولا! اي منهنجا ڪريم رب! پاڪستان جي هر شهر کي امن جو گهوارو بڻا. اسان جي ملڪ پاڪستان ۾ دهشتگردي جو خاتمو فرما، ملڪ پاڪستان ۾ مصطفوي انقلاب بپا فرما، امن ۽ امان فرما، پاڪستان جي ادارن کي محڪوم ۽ مضبوط بنا، اي منهنجا مولا ملڪ پاڪستان جي افواج جي تون حفاظت فرما، اسان جي وطن عزيز ۾ عالمن کي سوڀارو فرما، اي منهنجا مولا. علم اسان جي ملڪ ۾ علم جي فراواني عطا فرما، جهالت جو خاتمو فرما، اي منهنجا ڪريم رب تون اسان جو ٿي اسان کي پنهنجو بنا، اي منهنجا مولا تون اسان جو ٿي اسان کي پنهنجو بنا، جيڪو گهري سگهياسين سو به عطا فرما، جيڪو نه گهري سگهيا آهيون سو به عطا فرما، وصلي اللهم تعالي علي خير خلقه. الله اذان چئو. انشاء الله اسان هتي ئي نماز پڙهنداسين. سڀئي گڏجي ٿا نماز پڙهون. صفون سڌيون. الله اڪبر الله.